اے باز بلوچی چاگرد ءِ تہا، بلوچ معاشرہ ءِ تہا باز سنگینیں صورتحال ایں، پرچا کہ مئی روایتانی توکا زالبول ءِ جو استے یک مزنیں اہمیتے استے، ارزشتے استے۔ نی چیزے وقت ساری ءَ ڈیرہ بگٹی ءَ ہما زالبول ءِ گوما زیادتی بو، آئی ءِ رند جو استے اکبر بگٹی صاحب ءِ شہادت بو اور دنیگا تک بلوچستان ءِ جاورحال نگیگاں اور صورتحال بہتر نہ ایں۔ تو اے ہما کپا، ہما نیمگا، خدا مکا کہ حالات انچو بہ باں، لیکن مئی چاگرد ءِ توکا، بلوچ معاشرہ ءِ توکا اے یک مزنیں معاملہ ئے استے۔ اے ہنچو دگہ علاقہ آنی تہا انچو مردم آوار جنگ باں، خصوصاً جنین، تو آئی ءِ سر ءَ رد عمل نہ ات، لیکن بلوچ چاگرد ءِ توکا ایشی ءِ رد عمل سک باز ایں۔ اور اے باز حالات ءَ خراب کت کن، باز زیادہ مردم ایشی توکا جو استے جنگ بوت کن، روڈ بند بوت کن، پرچا کہ ہمکا اگر ما بلوچی راجدپتر ءَ بچارے تو زالبول ہما وخت اگر میدان جنگ ءِ تہا بھی اتکگ تو آ جنگ دارگ بوتگ۔ تو مئی چاگرد ءِ توکا ایشی باز اہمیت ءُ باز ارزشت ءُ اور دنیگا تک اے چیز برجاہ ایں، بلے باز مردم اے چیز ءَ سرپد نہ بوگ ءَ آں اور ایشی ءَ ہنچوش یک عام واقعہ ءَ سرپد بوگ ءَ آں۔ ہما مردماں اے کار کتا تو آئینا لوٹی کہ فوری طور ءَ وتارا سرنڈر بکناں اور اے زالبول جو استے، اے جنک، اے مئی گوار، مئی چک، اے وتی مات پتانی کرا برو، ایشی ءِ جان ءِ حفاظت کنگ بہ بی، ایشی ءِ جو استے، ایشی ءَ ہچ پیمیں نقص بیگ نہ لوٹی۔ اے سجی راج ءِ ذمہ داری ایں، آئی ءِ خاندان ءِ ذمہ داری ایں اور اے وتی گسا وتی مات پت ءِ کرا بروت ایں۔ اور دومی گپ ہمیش ایں کہ چوشیں واقعات اگر بلوچستان ءَ دیمتر ءَ بیاں تو اگر ایشی ءِ گرودار نہ بی، چوشیں معاملہ دیمتر ءَ دگہ بھی بوت کناں۔ تو ایشی ءِ واسطہ جو استے مارا بحیثیت قوم، بحیثیت راج اور خصوصاً ایشی ءِ توکا ما اے بھی دیستا کہ بلوچستان ءَ ہرچ مردمے نشتہ، آ ایشی ءِ چوشیں معاملاتانی شدید الفاظاں جے اے وخت ءَ جو استے ایشی ءَ ایر جنگ ءَ، ایشی ءِ مذمت کنگ ءَ۔ تو منی تئی پروگرام ءِ توسط ءَ چہ، تئی نیوز ءِ توسط ءَ چہ درا بلوچ قبائل ءَ نا درستانی درو سروک استاں، مستر استاں، آئینا اے معاملہ ءِ سرا جیڑگ لوٹی، نندگ لوٹی اور اے معاملہ ءَ جو استے گرودار کنگ لوٹی۔ ہمائنا جرم کتا، ہما ذمہ داراں، آئینا سزا دئیگ بہ بی اور اے جنک جو استے آجوئی کنگ بہ بی اور اے وتی گسا بیت۔ جی۔ جی، باز باز منتوار آں واجہ تئی وہد دیگ ءِ واسطہ۔